السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ كذبت عاد المرسلين۔ إذ قال لهم أخوهم هود ألا تتقون۔ إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم من أجر إن أجري إلا على رب العالمين۔ أتبنون بكل ريع آية تعبثون وتتخذون مصانع لعلكم تخلدون وإذا بطشتم بطشتم جبارين فاتقوا الله وأطيعون۔ سبحان الله۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ او مشرکین مکہ، او جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امت ءِ دعوت 15 قرن ءَ رند گوہے، فرق نہ کن۔ پیغمبر ءِ توار و دعوت موجود ایں۔ مروچی ہم شمارا اللہ ءِ کلام ءِ طرف ءَ توار برجنگ بیت، اسلام ءِ طرف ءَ شمارا توار برجنگ بیت۔ و شمئے تہا اے پیمیں مردم ءِ کمی ہم نہ ایں، نامی ئیں مردم کہ ہمے روچاں ہم اسلام ءَ قبول کننت و اسلام ءِ بیرک و پرچم ءَ زورنت و دنیا ءِ تہا گردنت و ہر پیمیں قربانی دینت، جان، مال و ہر پیمیں ہر کارے ہم کننت۔ تنا اندازے کہ جہاد فی سبیل اللہ کہ آخری گرانتریں کار انت، مشکلیں کار انت کہ مرگ و کشگ ءِ نوبت ہم اگہ بیت پشتا نہ کنزی۔ چہ آ راجاں کہ پیغمبرش نہ منتگ انت و دروگ بندش قرار داتگ انت، یکے اے قوم ءِ بحث و بیان۔ اللہ، کذبت عاد، قوم عاد ءَ فرمان کن مرسلین، اے تمام پیغمبرانی جماعت ءَ را نعوذ باللہ دروگ بند قرار دات۔ چیا کہ عرض کرتگ، یک پیغمبری نہ منگ، تمام پیغمبرانی نہ منگ۔ نوں اگر یک قادیانی، یک دگہ ہنچینے کہ پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نہ منی تو گوشی من مسلمانی ہوں، گڑا فرق نہ کن، بلے نیتن یاہو ہم مسلمانی۔ اے دگہ مشرک و کافر و اے درہ مسلماناں، ہندوستانی ہندو، سکھ، آ ہم مسلماناں۔ خیر، اگاں پد راج مکنیں۔ عاد ءَ پیغمبرانی تکذیب کو۔ کدی اللہ ءِ پیغمبرش دروگ بند قرار داتا؟ اذ قال لهم اخوهم هود الا تتقون، وقتی کہ آیانی راجی برات، آیانی قوم ءِ سردار و نواب کہ اللہ ءِ قاصد ات ہم، درچتگیں انسان ات ہم آ روچ و دور و زمانگانی۔ وقتی کہ آئی آت و جنگ و شما زانت چہ اللہ ءِ قہر و غضب ءَ نہ ترسے، فرمان کہ ہمے وقتاں چہ پیغمبر ءَ را دروگ بند کرا۔ اللہ اکبر۔ او ظالماں، انی لکم رسول، رسول پدا چونے؟ ما ہستوں پہ شما اللہ ءِ پیغمبر و قاصد، بلے چونیں قاصد؟ امین۔ امانت دار، امانت جل، شمئے خیر ءِ لوٹوک، شمئے دنیا ءِ خیر ءِ لوٹوک، شمئے آخرت ءِ خیر ءِ لوٹوک، شمارا جنت ءَ بروک و سر کنوک، شمارا چہ جہنم ءَ پہ سلامتی گوازینوک و اللہ ءِ رحمتانی حقدار کنوک۔ فاتقوا اللہ، او قوم، اول اللہ ءَ پترست و اللہ ءِ نافرمانی ءَ پترست و اے لین و اے کاراں یلہ بکنے۔ دومی کار، و اطیعون، منی فرمانبری ءَ بکنے، منی خبراں بزورے۔ پرچا کہ من وتی اے کلہ و پیغامانی تہا، وتی اے کار و دعوتانی تہا، گندت شما چونکہ منا نہ شپے ہا، نہ روچے، نہ مالے و دولتے فکر، نہ قوم و سیاد و چک و اولادے غم و نہ دیم، ما و شپ روچ شمے فکر کپتوں۔ نوں قوم ءِ دل ءِ تہا ہم ہمے ہبر کہ شپ رو مئے کاریں و ظاہریں پدا زر مال لوٹی، چندہ و پنڈہ گدا ہو۔ گڑا چہ کجا وا؟ وما اسألکم علیہ من اجر، دل پٹ مبے۔ پہ اے کارا من چہ شما ہچ پیمیں اجری و مزی نہ لوٹاں۔ ہاں۔ پرچہ نہ لوٹاں؟ پرچہ کہ منی ہما ذات کہ منا وتی کارا داشتگی آ منی حاجتاں پورے کن، آئی آ منا پہ شما دور نہ داں، من پہ شما نہ کپاں۔ منی نان و آپ و لوگ و جاہ ءِ کارا منا شمئے وازمندگی ءِ نوبت و باری ہچ بر نئے۔ پمشا من، ما اسألکم علیہ من اجر۔ شمارا چہ پیم کہ گوں من بہ بی، پہ زور، پہ رضا، پہ منت، پہ ہر راہے کہ من بزاناں، چہ شما کسی وتی راہ ءَ یلہ داں، من ہما راہ ءَ روان و شمئے رکینگ ءِ کوشش ءَ کناں۔ بلے پہ اے کارا مزے نہ لوٹاں چہ شما۔